بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند نعرۂ حیدری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف عن وجہ الحسین، اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ شاہ فرمایا، میݙا سوہݨا ٻچڑا، تے شالا توں تاں جیویں جڳ تے، چاچا تیݙا جیندا ودے ہک تیں ٻچڑے دی تݙ تے۔ فرمیندن حسن بھرا میکوں یاد ویندے، وو جݙاں دید پوندی تیݙی پڳ تے، ݙس کیویں تیکوں او میں اجازت ݙیواں، تیݙی ماء دے آکھے لڳ۔